Donc on continue sur les paramètres de l'éclairage. Donc بالنسبة premier paramètre اللي هو اللامب كنلاحظوا بأنه بالنسبة l'éclairage direct donc كنلاحظوا بأنه كيكون عندنا لي زومبر. Par contre في l'éclairage indirect مكنلقاوش البروبليم ديال لي زومبر. باش نقول شنو هو ليفي ديال اللومباج على l'éclairage. Donc هنا selon l'application par exemple une lampe ديال الميغوار ديال الصال دو بان ما خاصناش نديرو l'éclairage direct. علاش؟ لأن غنلقاو غادي نشوفو في الميغوار ان فيزاج اللي هو بهاد لا فورم وهادشي اناكسبتابل. دونك خاصنا نديرو ان اكليراج اللي هو انديريكت باش نلقاو دونك ميكونش عندنا البروبليم ديال لومباج. باغ كونطخ في لي موزي باغ اكزومبل ال شيرش الناس لي زومبر يكونو باش يعطي داك ليفي ارتستيك. دونك هنا اون دوا utiliser l'éclairage direct. pour l'uniformité دابا بالنسبه لليونيفورميتي كنشوفو بانه ليكار ما بين ليكليرمون هنا وهنا وهنا دونك ما كاينش ان غران ايكار. دونك كاين ان غران ايكار دونك هنا كنقولو عندنا اون موفيز يونيفورميتي. Voilà. Par contre ici quand je fous l'écart bien moyen donc كنقولوا بان عندنا une uniformité اللي هي acceptable. Par contre ici عندنا l'écart presque nul donc l'éclairement اللي هنا هو اللي هنا هو اللي هنا دونك كنقولوا بان عندنا une très bonne uniformité. دابا تقول لي شنو هو l'effet ديال l'uniformité. Par exemple une situation اللي عندنا une salle de jeu un terrain اللي هو l'uniformité ماشي مزيانه فيه par exemple l'éclairement هنا ناقص على هنا دونك غنلقاو بانه عندنا ان ديزيكيليبر في لو جو. هاد ليكيب عندها لي شونس كثر من هذا. دونك هنا هذا هو ليفي ديال لونيفورميتي. باغ كونطخ ايسي فين عندنا لي لامب ils sont bien implantés دونك عندنا لونيفورميتي لي بون. دونك هنا اش كنقولوا بانه غيكون عندنا لو جو الي ايكيليبري اونتر لي زيكيب. دابا بور لو تروازيام بارامتر اللي هو الابلويسمون دونك هنا عندنا ليبلويسمون ديريكت و انديريكت. دونك بالنسبه للابلويسمون ديريكت هو فين كيكون عندنا اون لامب اللي هي عندها ان سور اكليراج كيكون عندنا ان سور اكليرمون دونك كتكون مجهده شويه في البيسونس ديالها ياك. دونك تما كدير اللي شفتي فيها المره الاولى المره الثانيه ما غاديش تقدر يبدا يبان لك داك لي فلاش في عينيك. فوالا دونك هذا كنقولوا عندنا هذا هو ليبلويسمون. هما هذوك لي بتي فلاش اللي كيكونوا في العين. فوالا وعندنا ليبلويسمون انديريكت اللي كيكون par réflexion qui compte. Donc par exemple l'écran de la télévision, écran de PC. Voilà. Le quatrième paramètre est l'éclairement. Donc il reflète la quantité de la lumière reçue par la surface. Voilà. Par exemple le cas du soleil donc la terre كاملة تقدر توصلها 1000 lux 1000 lux. En présence des lumières il peut diminuer jusqu'à 10 000 lux. فوالا وكنشوفوا هنا ليفي ديال ليكليرمون بور 500 لوكس. كنشوفوا بان التليكوموند تبان بهاد دونك كيف كتشوفوا هنا دونك لي بوطون سون كلير ليكريتور بون اكسبتابل. باغ كونطخ ايسي غنشوفوا كلشي بانه نوار. وهاد لا فراز ديال اكسبريم تري بيان ليفي ديال ليكليرمون على لا vue. Donc lorsque le niveau d'éclairement diminue, un texte écrit suffisamment grand restera parfaitement lisible, alors qu'un texte écrit en petit devient plus difficile à lire. Voilà. Donc هنا غتقول لي l'éclairement donc l'unité ديال l'éclairement هي le lux ولكن كاين ان بارامتر ولا une grandeur اللي هي très importante هي le flux lumineux. Donc هنا on va se contenter غير بهاد لي deux هما اللي كيهمونا بزاف. Donc le flux lumineux c'est la quantité ديال la lumière fournie par la lampe في toutes les directions ياك. وهاد la quantité elle dépend de la consommation électrique اللي هي consommée par la lampe. Plus donc la lampe elle consomme l'électricité en watts et elle fournit un flux lumineux. Voilà. Ou l'éclairement اللي هو كندوي عليه هو la quantité de la lumière reçue par la surface. Voilà. كنلاحظوا بانه plus la surface صغيره plus le flux lumineux reçu par la surface غيكون grand. Plus la surface elle augmente plus le flux lumineux il diminue. Voilà. Donc on a l'effet de l'éclairement. Quand je fais l'effet de l'éclairement, plus l'éclairement il augmente, plus la vision est plus claire. Voilà. D'abord on fais le cinquième paramètre qui est la température de couleur. Donc بالنسبة la température de couleur كيف كتشوف هنا donc on a plus donc pour une couleur اللي هي chaude هنا chaude وهنا froide. Donc نشوفوا بان هنا bon دابا نشوفوا l'effet donc après donc هنا بالنسبه هنا كي exprime les vues pour 4
valeur ديال la température. هنا نشوفوا la comparaison pour une couleur اللي هي chaude. هنا un blanc اللي هو chaud كتشوفوا يبان على l'atelier غيبان بهاد لا فورم. باغ كونطخ غيكون عندنا واحد لو بلون اللي هو فخوا l'atelier غيبان بهاد لا فيو اللي هي كيف كتشوف هنا. دونك شنو نقدروا نقولوا انا مون افي انا بيرسونيلمون نبغي نخدم هنا ونبقى خدام ونرتاح وانا نخدم، ولكن هنا كيبان لي بانه سي اون زون دو طرافاي غنخدم وغنمشي وما نلقاش راحتي هنا. فوالا هذا هو ليفي ديال لا تمبيراتور ديال لا كولور. باغ اكزومبل لي زادمينستراسيون لي سال داتونت وداكشي راه كيديروا ان بلون اللي هو فخوا باش ما يخلوش الكليون يحس ولا الكليون ولا فوالا ولا داك باش ياخذ راحته يبقى مريح لهم بزاف. دونك خصو يريح يبغي يقضي الاشغال ديالو ويمشي، دونك خصوش يلقى راحته تما. دونك الميور دونك كولور تقدر يعطي لينا اون سورس لومينوز هي لا بوجي، ولكن البروبليم ديال البوجي هو لو فلو لومينو ديالها ضعيف. فوالا ولا بغيتي تشوف ان بلون اللي هو فخوا خاصك تخرج في ان جور اللي هو نياجو. فوالا دابا السيزيام بارامتر اللي عندنا هو الانديس دو روندو دو كولور. كيف كتشوفوا هنا اون لامب افابور صوديوم عندها ان انديس دو 25، وهذا لو كا هو اللي كنشوفوه في لي روت ديالنا، ديك البوله اللي هي صفرا في لي روت راه هذيك راه بالفابور دو صوديوم، حيت هي لافونتاج اللي فيها هو il consomme moins d'électricité وعندها une puissance lumineuse donc un flux lumineux اللي هو important. ولكن البروبليم ديالها هو الانديس دو روندو دو كولور. علاش؟ لان اون فواتور اللي هي ديزا بلونش كدوز في لا روت كتبان لك انت بانها جون، دونك هنا كنقولوا بان عندها ان موفي انديس دو روندو دو كولور. باغ كونطخ لو سوليل اللي هو في لو جور اون فواتور اللي هي بلونش كتبان لك بلونش، دونك ليكلاراج ناتورال الانديس دو روندو دو كولور ديالو راه هو 100. الا كان الانديس دو روندو دو كولور اللي سوبيريور على 85 دونك كنقولوا سي ان انديس اللي هو بون. باغ كونطخ الا كان انفيريور على 60 دونك راه كنقولوا ميديوكر. Voilà. Donc c'est tout ce qui concerne les paramètres d'IL clairement.